دعا بسم الله الرحمن الرحيم. الله وحافظي محمد وامامي وعلي وخلفي والفاطمة فوق راسي والحسن يميني والحسين يساري حولي حساري حسار أهلي ومالي وجناني وجداري وبرحمتك يا أرحم. چودہ کا صدقہ رزق حلال اور رزق کثیر عطا فرما. شہر کے نگری آباد روے. چودہ راضی اور مالک راضی. جتنے مومنین مومنات حاضر ہیں سب دی نیک مرادا پوری ہوئے. سادا پڑے اسے قبول فرما. بارویں ہادی دا کیا ظہور ہوئے. ہم تا نیڑے حالات تا ہوگڑ لگے. حدیثہ تا پوری ہوگڑ لگے. ہن مولا آوینے ازائی بیٹھے جو ایمان علی حکومت ایمیو دی میں ایمانا تھکا دی مالک بلے انو ایمان دے انہا نیک عمل دی توفیق عطا فرما. جنہا نو حق نہیں دیسیدہ انہا نو حق رکھا. پاکستان کا دشمن جنہیں راتے سمیت سگر موئے پہ ہو جبتے بیٹھے نہ میں تو ملوم ہوئے 15 دن دے موئے پہ ہیں. یعنی تھوڑی تھوڑی بو آئی پہ ہو گئے. مالک برباد فرمائے نہ کھڑے ہم چارے ہم دشمن دے ہر دار دے دشمن دے لینے نیشما اور حضرت سیدہ بلند تر سروہ. اعوذ باللہ من الشیطان اللعین الرجیم. بسم اللہ اللہ پر مثلے کے مثال ہوتی ہے
ਦਾ ਸਾਰੀ ਕੋਈ ਨਹੀਂ ਸ਼ਰੀਕ ਕੋਈ ਉਹ ਖਾਲਿਕ ਹੈ ਮਾਲਿਕ ਹੈ ਰਹਿਮਾਨ ਰਹੀਮ ਹੈ ਕਰੀਮ ਹੈ ਜਦੋਂ ਦਸ਼ੀਨਾ ਨੇ ਸਾਨੂੰ ਕਹਿ ਦੱਸਿਆ ਜਿਨ੍ਹਾਂ ਦੇ ਅਸਾਂ ਨੌਕਰ ਹੈ ਉਹਨਾਂ ਸਾਨੂੰ ਦੱਸੇ ਜੋ ਉਹ ਸਜਦੇ ਦੇ ਲੈ ਕੇ ਉਹਨੂੰ ਸਜਦਾ ਕਰਨਾ ਸਾਰੇ ਬਾਦਸ਼ਾਹ ਸਜਦੇ ਕੀਤੇ ਤੂੰ ਕਿਉਂ ਨਹੀਂ ਕਰੇਗਾ ਯਾ ਤਾਂ ਮੁਹੰਮਦ ਵਾਲੇ ਮੁਹੰਮਦ ਨੂੰ ਮੰਨਣਾ ਛੋੜ ਦੇ ਜੇ ਮੰਨਣਾ ਹੀ ਤਾਂ ਤੌਹੀਦ ਦਾ ਸਜਦਾ ਕਰ ਵੱਧ ਮੇਰੀ ਮੁਖਾਲਫਤ ਕਰਕੇ ਤੂੰ ਕਿਵੇਂ ਜਿੰਦਾ ਰਹਿ
ਮੈਂ ਤੈਨੂੰ ਮਾਰ ਦੇ ਸਕਦਾ, ਜਾਨ ਬਚਾ। ਅਜਾ ਬਚਾ ਲਈ ਕਿਵੇਂ? ਤੂੰ ਮੁਸਕਰਾਦਾ ਕਿਉਂ ਹੈ? ਮੇਰੀ ਗੱਲਾਂ ਸੁਣ ਕੇ ਜਿਹਨਾਂ ਨੂੰ ਨਹੀਂ ਸਮਝ, ਦੁਸ਼ਮਣ ਦੀ ਅੱਖ ਚੱਕ ਪਾ ਕੇ
مرشد پہلے نظر آیا ان دن جملے مدے ان دن کا کی قتل کرنے کو حرام ہے Okay.
سنگ کھا گیا جو عباس دے آیا کیا بن سی تو لڑ گئی نے جو پتو میں وجہ کیا ہے سرکار پر فرمائندے نے میں زمانے لگے
ਸੁਣੇ ਆਖਰੀ ਵੇਰ ਸੁਣ